کشت و کشاری نا پڑ آ سوراب نا اسہ بھاز بھلو پن اسے، انتئے کہ سوراب کہ ارے اسہ زرعی علاقہ اس پاننگک، ہرانا کہ ارے 70 فیصد آن گیشتر مخلوق کہ ارے ہندا کشت و کشاری ٹی کہ ارے مشغول ءُ۔ اور ایلو کنڈا کہ ارے اخس کہ ننا علاقہ نا کہ ارے سبزیس، فروٹ اس یا کہ پھل اس مریک، او ملک ئنا مختلف انگا مارکیٹ آتا کارہ اور تینا پہچان تینٹ ءُ۔ ایلو کنڈا کہ ارے ہرا زمینداک ءُ، او ہرا وڑ اٹ محنت کیرہ، تینا کہ ارے فصل ءِ ہرا وڑ سنبھالرہ اور حکومتی سطح غا اوتے انت مدد مریک، انت کمک مننگ ٹی اوتے، سرکاری بج تننگ یا کہ ایلو پہلو تیا۔ ببو ننتون گڑاس زمیندار موجود ءُ علاقائی، اوتو ہیت و گپ کینہ، اوتا ہیت و گپ آتے نمے بنفنہ۔ سراج جان، ننے زمینداتے ہچو سرکار نا طرفان ہچو تعاون اس ملپک۔ ننا ضلع سوراب نا تحصیل گدر بھلا انتے تو داڑے زراعت نا زی آ ننا مخلوق نا گزر بسر مننگ ٹی ءِ۔ تو ہچو نئے زراعت نا آفیسر اس ننے سپورٹ کیک، نئے گورنمنٹ نا طرفان ننے بج اس ملک۔ داسہ ہرا غلہ نا سیزن ءِ تو ننا بج ئنا ضرورت مریک مخلوق ءِ۔ تو داڑکن نن تو ہچو تعاون اس مفک۔ اگہ بج اس بریک ضلع سوراب ٹی تو ہموکا اوفتا کٹاک چینج مریرہ، ہندا زمین داتا ولدا سودا مریرہ۔ وجہ غان ننا زراعت فل تباہ ءِ۔ گدر نا زرعی حوالہ اٹ نئے بج اس صحیح ءُ ملک ننے، نئے ٹماٹر نا، نئے فصل اسے نا، ننا دوائی سے نا ہمو ٹائما کس وزٹ کیک بریک ننے ہمو انتے رماغک، دا ٹائما دا دوائی استعمال کروئی، دا ٹائما دادے، یا بج ئسے نا دا ٹائما دا بج ءِ، دا ٹائما شاغوئی ءِ، نئے بج اس سرکار نا طرفا ملک ننے۔ نن سراج جان داڑے ٹماٹر مریک، پیماز مریک، الحمدللہ کل فصل مریک، کپاس ہم مریک۔ اور زراعت نا ننا ہندا انتے کہ ننے نئے بج اس ملیک نئے پین اس۔ اور ننا ہرا فصل آک اریر، ٹماٹر ننا ارے، پیماز ارے۔ تینا آواز ہندا کہ نن دا سرکاری آ بج آک بریرہ، ننے دافتا ملتنے، دافتا ملے ننے، ننا ہندا گڑا ءِ ڈاکٹرک مریر، دا بریر فصل آتے ہُرر۔ نم بنگرے کہ زمیندار تو ہرا وڑ اٹ حکومتی سطح غا کہ ارے تعاون مننگ ٹی یا مننگ ٹی if, اور ہندا کہ ارے گلہ ءِ کرسا زمیندار تا پاننگ اس کہ اخس سرکاری ءُ امداد اس، سرکاری ءُ بج اس یا کہ گڑاس پین زمیندار تے بریک او زمیندار تے ملنگ ٹی if. لہٰذا حکومت کہ ارے دانا زیہا توجہ ایتے اور علاقائی ننا آفیسر آک ہرا کہ زراعت نا زیہا کاریم کننگ ٹی او ہم ننا زمیندار تو ہم کوپہ مرسا اوتو مدد کیر۔ کیمرہ مین محمد امریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔